Стасо един мъдрец да ми хмани пастози, памец ке хайл джоде дел на вана. Усирам имтида ке йо дърхас ко, декам мъргъл че девал тада давал да дарам ахташ. Тади девал да напас и дета тараш. Двем да към машарам че шат да нас дадим да дърхас да дам ахкераш. Хас карда на удавана, на машарам дадим да дърхас да дам ахкераш и машуман шат. جزاك الله شاب شاب تامس کے شاہد میں در شاہد انسان در مرد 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 شاب شاعر فرمائی ہوا بھی ہو بادل بھی ہو بارش نہ ہو تو کیا پیدا ہوا بھی ہو بادل بھی ہو بارش نہ ہو تو کیا پیدا قرآن بھی ہو حدیث بھی ہو عمل نہ ہو تو کیا پیدا اور شاعر فرمائے حضور محمد سے گر گر اجالا حضور محمد سے گر گر اجالا ظہور محمد سے گر گر اجالا بنایا خدا نے سراج منیرا بنایا خدا نے سراج منیرا ہے نور محمد سے گر گر اجالا بلا تاخیر دعوت خطاب اور قوم زمن اور ساسو دزڑل دڑکن جناب حضرت مولانا فیض الکریم سے ابدا چاوی مون اور ناسو تا تخبل و زرین و خیالات و اظہار کو فرمائی استاد العلماء حضرت مولانا فیض الکریم عزیزی سے دعوت برکاتہ صالحا
Allah
I don't know.